در مڪة مدينه جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. جوڻي جا فقير چون ٿا توکي به وٺي هلنداسين، ڇو ته پئسي وارا مديني نه ويندا، پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. يا ٽڪيٽ جا پئسا هٿ ڪيو يا ٻروچن جو شربت پيو. هاڻي ڪونه سانگهڙ ۾ ملي کي شربت پياريو سو به ڀنگ وجهي مون کي ٽيڪ ڏيو. ٽيڪ به ٻروچن اهڙي ڏني جو ٺڪا وڃي مديني کي. مان جو مان درود اهڙو شروع ڪيو آهي جي رب راضي ٿيو نه محمد جي درود جي صدقي سڀني کي معاف ڪندو. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا. منهنجو وائي شروع آ پر اڌ عربيء ۾ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. ڪٽڙو هيڏي طيب لاکي ۾ ايندو ئي نه، جي آيو ته ائين ووڻن ۾ بيهو رهي. ڏس! ڇو ته علي جو ذڪر عبادت آ. نه ٿا چئو سبحان الله. مولا علي جا مريد ڏاڍا اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. اسان حيدر جا ٻڌ ٻڌ ڪٽڙو، اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار آهيون. جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن تڙيلن کان اسين ڌار آهيون. اسان حيدر جا حبدار آهيون. سيد جي عليء جي اولاد کي جيڪي ڀائن گهٽ. پاڙون تن پليتن جون ٿو پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪانه لطيف چئي. انتهائي لمبو چوڙو سفر ڪري سائين ڀاڪر صاحب جي دعوت تي، محبت صاحب جي دعوت تي، سائين ذوالفقار ڏيرو صاحب جي حڪم تي اوڙ طيب لاکي ۾ جوڻ جا برادريء جي ننڍڙن جي سنت وارا. گهوٽن جا نالا ڇا آهن؟ هڪڙي جو ماجد، ٻئي جو تنوير ۽ ماجد. انهن جي سنت طوهر جي موقعي تي، ڇو ته طوهر سنت آ، مسلمانن جي سڃاڻ آ. طوهر عجيب سنت اٿو. نه واڻيا به لائيندا آهن، پاڻ به لائيندا آهيون. بغل اهي به ڪوڙيندا آهن، پاڻ به ڪوڙيندا آهيون. پر طوهر جيڪو آهي نه، اها مسلمانن جي سڃاڻ آهي. ان جي گلي ۾ عالمن لکيو آهي ته درياهه مان جي لاش ملي، خبر ڪيئن پئي، شڪل به ان جي بدلجي وڃي، خبر ڪيئن پئي ته مسلمانن جو آ يا غير مسلمن جو آ؟ جي سنت طوهر ٿيل آ ته لاش مسلمانن جو آ، جنازو به پڙهو ته قبرستان ۾ به دفنايوس. چو ته اها مسلمانن جي سڃاڻپ جي نشاني آ. ۽ سنت آ. حضور ٿو فرمائي من احب سنتي، جنهن جو منهنجي سنت سان پيار آ ان جو ڄڻ ته مان محمد سان پيار آ. مديني واري جا عاشق ڏاڍيان جو سڀاء، ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي، ايمان مليو محمد جي صدقي. اڃا ڪو ملو ناراض نه ٿئي، مان هڪڙو جملو چوان، اسان کي رب مليو آ، محمد جي صدقي مليو آ. زور سان ڀٽائي ٿو چئي، بنا حب حبيب جي بندگي بيڪار. لطيف آ، مان قرآن جو به حافظ آهيان ته سيد جي رسالي جو به حافظ آهيان. بنا حب حبيب جي ڀٽائي ڪٽڙن کي مسڪال هنيا. چئي ٿو بنا حب حبيب جي، محمد جي محبت کان سوا نه نماز، نه روزو، نه حج، نه زڪوات، نه خيرات، جنت محمد جي قدمن ۾ آ. ٻارن جي باري ۾ نبي سائين فرمايو، ٻار ڄمي نه، سڄي ڪن ۾ بانگ، کٻي ڪن ۾ تڪبير، نالو ڀلو. هنن جا نالا ڏس ڪيڏا ڀلا آهن، واجد علي، ماجد علي، تنوير احمد. هاڻي حيدرآباد مان هڪڙي ڇوڪري کان پڇيو نالو ڇا ٿي؟ چي سانوڻ. منهنجو ٻئي ڀاء جو چي بادل. منهنجو ٽئين ڀاء جو چي برسات. منهنجو به ماڻي جو نالو کيوڻ هوندو.